پیار والی کھچ میرے سینے وچ پئی، حسن دی سیج میں وچھائی تیرے لئی۔ پیار والی کھچ میرے سینے وچ پئی، حسن دی سیج میں وچھائی تیرے لئی۔ یار، میں تاں اپݨے پئے دے خیالاں وچ ٻیٹھی رہندی ہاں، بس گانے ہی ڳمدی رہندی ہاں۔ پتہ نہیں کݙاں آوسے میرا جانو، آوے تاں چلو میکوں جیڑھا نا میں نال ٻاہواں، کوئی حال حوال ونڈاواں۔ قسم نال میں سک ڳئی ہاں گانے آکھ آکھ، آکھ آکھ تے۔ پردیسی، پردیسی، جانا نہیں، جانا نہیں، جانا نہیں، مجھے جانو، تجھے کوئی چھوڑ کے ونڄ سڳدا ہے؟ نا مرادا، توں کتھوں آ ڳئی؟ بہت آ ماریا۔ او دروازہ تیرا کھلا پیا، میں آ ڳیا ہاں، ایہو تیرے گانے سݨ تے میں آ ڳیا۔ کیا تیری آواز ہے استاد جی۔ اتنی اچی آواز ہے جیڑھی ٻاہر ویندی پئی۔ میں آہدا پیاں، عابدہ پروین، انمول سیال، شہزادی ارم سیال، اے سنگر گلاب، سارے کوں توں پچھوں چھوڑ ݙتی ہے۔ اچھا۔ ہاں، واہ، تیری تاں آواز کوں میں خدا دی قسم 10 منٹ میں روندا رہ ڳیا دروازے تے۔ میں کیا آواز ہے ایں عورت دی۔ اچھا، ہݨ ݙس کیا کم ہے، خیر ہے؟ کم ایویں ہے، ڳالھ سݨ، میں پورا ݙینہہ تیرے کوں ݙیکھ تے میں پریشان تھی وینداں۔ کیوں؟ پریشان ہیں واروں تھی وینداں، کیݙی سوہݨی عورت ہے توں۔ ہاں، ہم۔ تیرے پئے کوں ڳئے ہوئے 10 سال تھی ڳئے ٻاہرلے ملک۔ ہاں، تے ولا؟ سمجھ ہے، عورت دی بھی ایک حقوق ہوندی ہے مرد دے اتے۔ توں آکھݨ کیا چاہنی؟ میں آکھݨ ایہو چاہنا، عورت دی حقوق ہوندی ہے، مرد کوں ݙیوݨا چاہیدا ہے اور عورت کوں گھنݨا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ او تیکوں ملدا کشے کائنی، ٹھیک ہے نا؟ تیری اے سوہݨی جوانی تیری تے تباہ تھی ڳئی، ٹھیک ہے نا؟ میں یکا آہدم، میں کہیا ویساں، ویساں، اڄ دل ٻدھ تے میں آ ڳیا، ٹھیک ہے نا؟ میݙا اے صلاح مشورہ ہئی، اے میں تیکوں ݙیندا پیاں، ایہو میݙا من گھن، ٹھیک ہے نا؟ پئے چلو ٻاہر ہے نا، کوئی بندہ اتھاں رکھ گھن میݙے آلی کار، جیویں میں ہاں۔ پہلی تاں ڳالھ ہے، میرا پئے میݙی ہر خواہش پوری کریندے۔ ہر روز میں نواں سوٹ پا تے ٻہندی ہاں، ہر میں میک اپ کریندی ہاں، ہر ہک چیز میں پاندی ہاں، کھاندی ہاں۔ میکوں چنڳی چنڳی چیز کھاوݨ کوں ملدی ہے۔ ݙیکھ، میں ہر چنڳی جگہ تے ٻیٹھی ہاں۔ تیں جیہے بھولوں کوں میں کیا کریساں، میکوں ݙس۔ اللہ دا بندہ، کہیں کہیں ویلے ایہو جیہا بھولو اینجھا اینجھا کم آندا ہے نا، تیرے سوچ کنوں ہی ٻاہر ہے۔ میکوں اے ݙسا، کلھی توں کلھی ٻیٹھی، 10 سال توں ٻال تھئے تیرے، تیکوں کائنی تھئے نا؟ ہر عورت کوں پنج پنج ٻال ٹرکائی ودن او۔ سوچ ہووݨی چاہیدی تاں میکوں ہووݨی چاہیدی، توں کون ہوندی؟ یار، میں تیرے حسن کوں ݙیکھ تے میں تیکوں سوچیندا وداں۔ ہک مسلمان ݙوجھے مسلمان واسطے سوچے نا، او ثواب ملدا ہے۔ میں حالی اپݨی زندگی انجوائے کرݨی ہے، میکوں کوئی ٻال دی ضرورت کائنی، کوئی جوان دی ضرورت کائنی۔ جݙاں میرا پئے آمسے، میں ہوں نال ٻہساں، ہوں نال حال احوال کریساں، ہوں نال پیار کریساں۔ تیکوں میں کیا کرݨے وے، مطلب مارے ݙو ارک۔ توں میکوں بھاویں ارک مار، بھاویں میکوں کھلے مار، میں آہدا پیا دنیا دا بیوقوف عورت ہیں۔ عورتاں اینجھیاں چلاک ہوندین، تیکوں پئے 3000، 4000، 5000 بھیجیندا ہے، توں بس ہوندے اتے خوش ہیں، بازار ویندی، ول آندی۔ اللہ دا بندہ، کجھ سوچیا ہئی اپݨے مستقبل واسطے؟ میری ڳالھ سݨ، میں تیرے واسطے، توں من یا نہ من، میں تیرے واسطے ہک آفر چا آیاں۔ اگر آفر منیندی تاں واللہ توں ہوں آفر دے وچ ہر چیز گھن سڳدی۔ کیا آفر ہے؟ آفر ایہو ہے، توں میرے نال یاری لا، میں تیکوں ہر مہینہ لکھ روپے ݙیساں۔ چل وے چل، میں ایویں دی لڑکی کائنی، سمجھ آئی ہے نا؟ نہ ہی میرے اتے امید رکھیں۔ سوچ گھن، لکھ روپے ہک وݙی رقم ہوندی ہے۔ اوے سوچ گھدم، میں سوچ گھدم، توں میکوں بھاویں کروڑ روپے ݙے، ارباں روپے ݙے، کھرباں روپے ݙے، میں جیڑھا نا تیری ڳالھ تے کائنا آمساں۔ ݙیکھ گھن، تیری مرضی، میں تاں آفر چا تے آ ڳیا، سمجھ آئی نا؟ اور اے لکھ روپے نال نا توں پورا پاکستان گھم سڳدیں، دبئی گھم سڳدیں، لندن گھم سڳدیں، یورپ گھم سڳدیں۔ ہیں لکھ روپے نال توں زیور بݨا سڳدیں، ہیں لکھ روپے نال توں وی آئی پی ڈریسنگ گھن سڳدیں، ہیں لکھ نال توں سونا بݨا سڳدیں، ہیں لکھ نال توں اپݨے گھر دے بسترے بݨا سڳدیں، ہیں لکھ نال توں دنیا کوں ہلا تے رکھ سڳدیں۔ اڳوں تے تیری مرضی ہے۔ نوٹ میرے ہتھ اچ ہن، اگر میں اتھاں نکل ڳیا تے اے آفر کݙہیں زندگی اچ کائنا ہوسی۔ ݙسا، لکھ چاہیدا ہے یا تیکوں ککھ چاہیدا ہے؟ وے، میکوں کجھ وی نہیں چاہیدا۔ اے اپݨا لکھ روپیہ چا تے نکل اتھوں، تلکدا نظر آ۔ چل، دفع تھی۔ اے تیری آخری ڳالھ ہے؟ آخری ڳالھ ہے، نکل اتھوں۔ میں ٻاہروں دروازے تے کھڑا ہاں، صرف 5 منٹ واسطے۔ میرے دروازے تے وی نہ کھڑا تھی، اتھوں نکلدا نظر آ، نہ تاں میں سوٹی چا گھنساں۔ میں 5 منٹ واسطے کھڑا ہاں، سوچ تے ولا وی ݙسیں، متاں توں غلط راستے متاں نہ ونڄ آویں۔ ٹھیک ہے؟ میں تیری انتظار اچ ہاں، سوچ تے میکوں ݙسیں۔ منحوس نہ ہووے تاں۔ لکھ روپیہ ہے، لکھ روپیہ، سوچ تے ݙسیں۔ چا وے چا۔ لکھ روپیہ۔ نوٹاں دے لشکارے ݙیکھ تے نا، میکوں لڳدا ہے ایندی ذہن بݨسی۔ میں انتظار اچ ہاں دروازے اچ۔ لکھ روپیہ؟ لکھ روپیہ ݙیکھ تے میرے منہ چ پاݨی آ ڳئے۔ ویسے ہے تاں 2-4 منٹ دا کم، کیڑھا کہیں کوں پتہ چلسے۔ وے گھنگروا۔ ہاں۔ ایݙے مار۔ پیسہ پیسہ کرتی ہے جو پیسے پہ جو مرتی ہے۔ اچھا، میری ڳالھ سݨ۔ ہاں۔ میں تیری ڳالھ سمجھاوݨ دی کوشش کیتی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، تے توں کہیں کوں ݙسیسیں تاں کائنا؟ واہ بھائی واہ، اینجھا رتا متیرا میکوں مل ونڄے تے میں کہیں کوں ݙسیساں؟ اچھا، ولا پہلے میکوں پیسے ݙے، جلدی کر۔ پورا لکھ روپے نا؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لکھ روپے اوکے کر۔ آ ڄلوں بھاݨے چ۔ ڄل، ڄل، اٹھ۔ ڄل، ڄل۔ ہائے۔ اتنی گرمی آئی اندر۔ ہائے۔ حبس تھی ڳئی ہے۔ بھاویں حبس ہے، جو کجھ ہے، خدا دی قسم، میکوں تے چس آ ڳئی ہے۔ ہݨ ولا کݙݨ آواں؟ توں ہوں ویلے آوݨا جݙاں تیں لکھ روپیہ ہووے۔ اوکے، اوکے، اوکے۔ میں ہݨ ویندا پئیں، کہیں کوں توں ہی نہ ݙسیں۔ ہاں، ہاں، میں نہیں ݙسیندی۔ استاد، میں تے نا، میں آہدا حاجی روزانہ ہک میکوں لکھ روپے بھیج ݙیوے، تے میں مزے گھناں۔ ہائے، گرمی ہے استاد جی، مر ڳیوسے اڄ۔ ہائے، ہݨ گگے رک ڳئے تے سارا کجھ رک ڳئے۔ ایݙے وݙے وݙے نوٹ ݙیکھ تے میکوں۔ ہائے، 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 ہائے۔ ݙیکھ تاں سہی، ایں نال ہوا ہی جھل سڳدی ہاں میں۔ اوہ، میرے پئے the phone آ ڳئے، شکر ہے۔ ہیلو۔ کیا حال ہے جانی، ٹھیک ہیں؟ ہاں، میں ٹھیک ہاں، توں ٹھیک ہیں؟ ہاں، میں ݙیکھ تیری خاطر اتنی محنت کریندا وداں۔ اچھا، میکوں پتہ ہے توں میری خاطر ڈھڳ محنت کریندیں۔ اچھا، میں نا لکھ روپے بھجوائے گھنگرو دے ہتھوں، ݙے ڳئے تیکوں؟ او، توں لکھ روپے بھجوائی؟ ہاں، میں بھجوایا ہم، او ݙے ڳئے؟ ہاں، ہاں، ݙے ڳئے۔ چلو، او وسایا آندا پئے، ایہو کوں چا ݙیویں، میں پلاٹ گھندا پیاں اوندے کولوں۔ چلو، چلو، ٹھیک ہے۔ دھاڑ وے، میں تاں رل ڳیاں، خانہ خراب تھی ویس، میکوں چونا لا کے منہ کالا تھی ویس۔ ہیلو۔ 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 ہیلو۔